كاس الملك، الف مبروك السوبر، الف مبروك فوز على الخويا والتاهل، ان شاء الله نتاهل. شكرا. كاس الملك قبل انا في كلام خويا، خلاص، انا اريد كاس سوبر، هذا ضروري. اول شيء منو هذا تفكير مباراة ودي لندن؟ اول شيء شكرا نشان انا ما اعرف اتحاد سعودي ولا منو، انا ما اعرف اي واحد ودي مباراة كاس سوبر ناصر وهلال داخل لندن. اول شيء مشكور، شكرا، الف مليون نشان. هو ليش؟ قابل هلال دائما نضرب نشان نصر داخل الرياض، على هنا مدينة عالمي داخل لندن يضرب نشان نصر، عالم كله شوف. عشان هنا من اول شيء شكرا، ودي داخل لندن فقراوي يضرب داخل لندن، بعدين يصير بيت، بعدين هو مباراة، اول مباراة دوري التعادل على حجر. اجر. ايه، انا فوز 2-0، هذا دوره الاول هو اسيا، هو حطي 3-1 خساره دوري الاول برا. هو قبل شيل دوري سنة يا انا لعب اسيا، انا شيل اسيا يا فقراوي. هذا ما في يشتغل مال انت، هذا يشتغل مال زايد مال هلال. صح. ما في حلم زياده. صح. بعدين نشان نفرات هلال، يعني واحد كلام في نفرات نشان، انا دائما اقول نصراوي كلام زياده، عالمي، ما ادري شو، ما ادري شو شوف. حالمي. هي شوف. في حلم، في نوم، في حلم. وين في واحد في مثلا امير، صح؟ امير، ها. امير يجي برا بيت، يجي شارع، هو ما يقول انا امير، انا امير، هو ما يكلام. عشان ليش؟ يعرف نفسه. هو حقيقه هو في امير. صح. ما في احتراز. ايه. على هنا هلال، انا ما اريد تقول انا كبير، انا بدون كلام انا كبير، نفرات عرب ما في same same نصراوي يجي برا انا عالمي، انا كبير، انا هذا يا اخي مجنون. طيب انت لازم تفهم واحد فيه كبير، هو ما في كلام. ما في شوف فوق عشان ما في يكسر. ايه، هو ما في كلام، بدون كلام هلال كبير. انا دائما قابل بعد انا اقول بدون انا في شحت كبير، والله انا سعودية ذاك الحلم ما يشوف بلاد، انا كله صديق مالنا، كله يعرف هلال، هنا كله صديق مالنا، كله أنت يعرف ما في هلال. انستغرام ولا ما في في شيء. سناب شات ولا ولا في سناب واتساب وجوالك. ما في شيء، انا جوال. ما في شيء. آه، شوف شوف، هذا ما في شيء. لكن من اليوم ايه. سناب، بسوي لك سناب مؤقت. إن شاء N U I. ان شاء الله. N. N U I. ايوه. إيه. خلاص، ان شاء الله. زين. تابعوه. شكراً. وان شاء الله لين نسوي له سناب رسمي ان شاء الله. وشكرا نشان انت، لكن ألف في ألف حد حبيب قلبي. ايه، كان في حد يقدر مساعدة نشان، انا هنا دور إن شاء زياره الله. وإذا نشان نادي هلال. إن شاء الله. ما في نشان فلوس ما حصل، هو قول لا ممنوع. لا، مو عشان انه كان في حد يقدر زياره نادي هلال، والله انا ما يقدر نسينا هذا مساعدة. باذن الله. انا اريد هذا نادي يشوف مره واحد. إن شاء الله. هذا حلم مالنا. ان شاء الله. شكرا عشان كله، شكرا. الله. عشان هذا هديه حلو. ألف. شكرا، الف تستاهل، مليون. تستاهل، شكرا. تستاهل. شكرا.